Notre histoire aujourd'hui s'appelle Jules a peur du noir. Jules بخاف من العتم. هيدي قصتنا لليوم. هو مين منكم بخاف من العتم؟ أنت بتخاف من العتمة؟ Ce livre a été écrit par Christian Lambin, Régis Faller et Charlotte Roederer. Jules a peur du noir. Le noir me fait toujours peur. هيدا جول عم بيحكي وعم بيقول أنا على طول بخاف من العتمة. La nuit tombe. C'est l'heure où Jules va se coucher. Sa chambre est au bout du couloir. Maman, le couloir est tout noir. Allume la lumière. Jules hésite. Il a peur du noir. Jules allume la lumière du couloir. Le noir se précipite dans sa chambre. Jules allume la lumière de sa chambre. Le noir se précipite sous le lit. Et sous le lit, il n'y a pas de lumière. J'en ai assez, le noir me fait toujours peur. صار الليل وبلشت تعتم. اجا وقت نومه لجول. عم بيقلها لأمه مامي الكوريدور كتير معتم. قالت له ضو الضو. هو خيفان كتير بخاف من العتم ومن إذا ما في ضو محتار ما بيعرف شو بده يعمل. جول ضو الكوريدور. في كتير عتم فايت على أوضته. العتمة فايتة على الأوضة. جول ضو الأوضة. العتمة فايتة تحت التخت. وتحت التخت في ضو؟ لا ما في ضو أبداً. هو عم بيقول خلص ما عاد فيي. أنا على طول بخاف من العتمة. أنا كتير. أنت بتخاف من العتمة؟ لا أبداً؟ أبدا. عن جد؟ ليه بتضوي الضو لكن بالليل؟ بيستفي. لا اختك بتضوي ضو، انت ما بتخافي. لا عن جد؟ اوكي. يعني بتحبي تنامي بالعتم ولا يكون في ضو صغير؟ ممكن. عتم اوكي؟ اوكي. بس انا على طول بضويكم ضو لانه بفتكر والا رح توعوا بالليل وتجوا لعنا. La maman de Jules veut éteindre la lumière. Non maman, j'ai peur du noir. Sa maman allume une veilleuse et Jules s'endort. Jules se réveille au milieu de la nuit. Il a envie de faire pipi. Il allume la lumière de sa chambre, la lumière du couloir, la lumière de la salle de bain, la lumière des toilettes. Il allume même la lumière de la chambre de ses parents. Son papa n'est pas content. Tu nous réveilles toutes les nuits. Ce n'est pas de ma faute, j'ai peur du noir. صار وقت نومه. اجت امه لجول وبدها تطفي الضوء. قال لها لا مامي انا كثير بخاف من العتمه. قامت شو عملت امه؟ ضوت ضوء صغير، ضوت النويصه، وساعتها هو غفي. واعي بالليل بده يفوت على الحمام. شو عمل جول؟ ضو تبع الكوجوار تبع كوريدور تبع اوضته تبع الحمام وكمان تبع الأوضة تبع الماما والبابا. وشو قال بيو؟ انبسط ولا زعل؟ زعل. ليه؟ قال toutes les nuits tu nous réveilles. يعني كل ليلة عم تجي توعينا، كل ليلة بيقولوا بس أنا كتير بخاف من العتم، كتير بخاف من العتم. مشان هيك هو عم بيجي يوعيهم بالليل. لو بيقدر ما بيوعيهم بالليل. ما هيك إلزا؟ C'est le matin. Jules ouvre les yeux. Dépêche-toi Jules, nous allons chez oncle Joe. Chouette, je prends mon épée et mon bouclier. Pourquoi? Au cas où on rencontrerait un monstre sur la route. Et sur le chemin, Jules aperçoit un énorme dragon féroce. Heureusement, il a son épée et son bouclier. C'est lui
صار الصبح، وعي جول، فتح عينيه وقام. امه اجت دغري على الاوضه قالت له يلا يلا شهل، يلا بدنا نستعجل شوي، رايحين عند عمو جو. وين خي؟ هو انبسط كثير وقال انا بدي اخذ معي السيف والدرع، بدي اخذهم معي. قالت له هي امه قالت له بوركوا ليه؟ قال لها هو بركي يمكن التقينا بشي وحش على الطريق، كان في شي على طريقه. جيل شاف تنين كبير، دراجون بخوف، قام اخذ السيف والدرع وهو عم بيقول انا اقوى واحد، ما هيك ألزا؟ بس هيدا منه تنين، منه دراجون اللي شافه. Jules adore oncle Joe. Il connaît tous les pays du monde. Il a vu des lions, des ours blancs et des chauves-souris. Il a escaladé des volcans. Il a exploré des cavernes. À la fin du repas, oncle Joe montre toujours des photos. Sur cette photo, j'avais ton âge, Jules. Et tu n'avais peur de rien? J'avais un peu peur des araignées. Et aussi, j'avais peur. Peur de quoi? Peur du noir. Comme moi! شو قال له؟ إنه هو مثله. جيل كتير بحبه لعمه جو. جو سافر كتير بحياته، شاف اسود، دي ليون، شاف دب الابيض، دي زورس بلان، شاف وطويط، دي سوسوري. مزبوط وطويط، وكمان طلع على البركان، على الفولكان، طلع عليهم، اكتشف كهوف، يعني دي كافيرن، دي جروت. واخر الاكل، اخر الغداء، عطول جو بفرجيهم صور. قام فرجيهم صورة هو وصغير. قال له ما كنت تخاف من شيء انت وصغير؟ قال له بلا، كنت خاف شوي من العنكبوت، الارنيه، بس كمان كنت خاف. قال له كنت تخاف من شو؟ كنت خاف من العتمه. مثلي انا كمان بخاف من العتمه. اثنيناتهم كانوا يخافوا هن وصغار من العتمه. Oncle Joe se lève, il prend Jules par la main et l'amène dans son bureau. Il sort une petite boîte noire d'un tiroir. Voici mon arme secrète. Mais pour qu'elle marche, il faut la formule magique. La formule magique, il faut dire Waxo, Waxo. Grâce à cette arme et à la formule magique, tu n'auras plus peur du noir. Jules est très impatient. Dépêchons-nous de rentrer à la maison. Je veux essayer l'arme secrète. بعد الغداء قام جو وأخذ جول معه، هداه بإيده وأخده على مكتبه. سحب من الجارور علبة، بهيدي العلبة عم بفرجيه شو في بقلبها. قال له هيدا سلاحي السري، سي مون ارم سكريت، بس حتى تقدر تمشي في شيء سبيسيال لازم تقوله. قال له عن جد؟ قال له ايه، تتمشي يمشي هيدا السلاح السحري لازم تقول، وما تخاف من العتم، لازم كل مرة تقول واكسو واكسو. شو لازم يقول؟ واكسو واكسو. لازم يقول واكسو واكسو ليمشي. جيل كتير حايس ومستعجل، بده يروح على البيت حتى يجرب بالسلاح الجديد اللي عنده لما يخاف من الليل، من العتمة. Jules est rentré chez lui. La nuit tombe. Jules, c'est l'heure d'aller te coucher. Enfin! Jules saute de sa chaise et se précipite vers le couloir. Il brandit son arme. Waxo, Waxo, même pas peur. Il arrive dans sa chambre. Waxo, Waxo, même pas peur. C'est moi le plus fort. صار الليل، ما عاد في ضوء، صار في عتمة. خلص أكله جول وأمه قالت له يلا صار وقت النوم. قام أول مرة بنط عن الكرسي مستعجل محمص، بده يروح لينام. أخذ السلاح السري وصار ينط واكسو واكسو، وطلع صوب الأوضة واكسو واكسو أنا أقوى واحد. فات على الأوضة
وكسو وكسو أنا أول واحد وأنا ما بخاف. ما هيك إلزا؟ إيه. هو مبسوط ولا زعلان هلا؟ مبسوط. كتير مبسوط معه، هيدا السلاح السري. علقت الصورة هون عم بفوت على الأوضة. Jules dort depuis longtemps. Tout à coup, il se réveille. Il a envie de faire pipi. Jules avance dans le noir. Waxo, waxo, même pas peur. Il n'allume que la lumière des toilettes. Il fait pipi et il retourne dans sa chambre. Waxo, waxo, c'est moi le plus fort. Jules صار له زمان نايم. فجأة بيوعى بنص الليل بده يفوت على الحمام. بده يفوت على الحمام. ضوى بس الضوء تبع الحمام. ما ضوى بقية الأضوية، وهو معه السلاح والعوينات كمان، الخصوص اللي لازم يلبسوا مع السلاح. مزبوط؟ إيه. وعم بيقول واكسو واكسو ميم با بور. واكسو واكسو أنا ما بخاف. رجع راح على تخته كمان. بعده عم بيقول واكسو واكسو أنا أقوى واحد. فات على تخته لحاله، ما وعى أهله. ما هيك إلزا وعاهم؟ لا، ما وعى أهله، تركهم نايمين. من وقت ما جول هون فات ينام. شفتي إلزا؟ إيه. هون رجع فات ينام وعم بيضحك كمان، منه زعلان وما راح أبداً عند أهله. Depuis, Jules utilise souvent l'arme secrète le soir pour aller se coucher et la nuit quand il se réveille. Mais une nuit, il oublie de mettre les lunettes. La nuit suivante, il oublie de prendre le pistolet. La nuit d'après, il oublie même de dire la formule magique. Un soir, oncle Joe vient manger à la maison. Tu sais, Jules, je connais une petite fille qui a peur du noir. Je voudrais bien lui prêter l'arme secrète. Tu es d'accord? Jules rend l'arme à oncle Joe. Donne-la à la petite fille. Moi, je n'en ai plus besoin. من وقت ما ما جيل صار يستعمل هيدا السلاح، هيدا الفرد مع العوينات، بيوعى بفوت بنام كتير مرتاح، وبالليل عم بيقوم وبفوت على الحمام وما بيضوي كل الأضوية وبيرجع بفوت بنام لحاله. بس كل يوم عم بيستعملهم. في ليلة نسي وقتها قام بالليل نسي يلبس العوينات. هيدي أول ليلة بس ما خاف. تاني يوم نسي البيستولي، نسي ياخد معه الفرد بس خاف؟ لا ما خاف. ثالث يوم نسي يقول الفورميل ماجيك. نسي يقول شو لازم يقول؟ واكسو. نسي يقول واكسو. ورجع فات ينام؟ ايه رجع فات ينام عادي. بيقوم بعد بكم يوم بيجي لعندهم عمو جو بيقول له، بده يسأله السؤال مهم. بيقول له جول أنا بعرف بنوت كتير عم بتخاف بالليل. أنا حابب عيرة سلاح الفرد الخصوصي اللي أنا عطيتك إياه. أنت بتقبل؟ عندك مشكلة إذا أخذته وعطيته إياه؟ بيقوم شو بيعمل جول؟ بيعطيه الفرد. أنا مش عم خاف، خلاص مش عم خاف من النوار. مزبوط. بيقوم بيعطيه بيقول له عمو أنا ما عم خاف بقى أبداً بالليل، خده واعطيه لهيدي البنت لأنه أنا ماني بحاجة لإله بقى أبداً. ما عم خاف بالليل، ما عم خاف من العتمة. خلصت قصتنا لليوم. انت بتخافي؟ قلتي لي انت ما بتخافي، بس بتعرفي انه انا كنت خاف وقتها كنت صغيره. على طول كنت اطلع اذا ما في شيء تحت تختي قبل ما افوت نام. ستافي بتخاف من النوار. عن جد؟ اصلا نحن على طول بنخلي ضوء بالمدخل مضوى هيك، اذا حدا واعي بالليل ما بخاف
أحسن بكتير. كتير طبيعي إنه نخاف شوي من العتم، هيدا شغلة كتير طبيعي، بس ما في شيء. هيدا خوف بيقطع بعدين. هلأ بس إذا خفنا بس بعدين ما منعود نخاف. بس ما في شيء بالليل بيقدر يجي ويهجم علينا، وهيدا كله من الخيال. هيدا مظبوط؟ أوريو. هيدا أوريو، هيدا بسعينتك. أوريو بتركض علينا. أوريو بتركض علينا بالليل. Merci les amis. À la semaine prochaine. Bye. Merci Elsa.